ناظرین عوامی نیوز میں خبریں سلسلہ جاری ہے ان وقت تاں کے لاہور میں خبر ڈیندا ہلو پنجاب جو جیل کھاتے وارے وزیر فیاض الحسن چوہان دعویٰ کیا ہے تے سینیٹ چیئرمین جی چونڈ میں نون لیگ جی چھت ممبرن پنجا ووٹ مریم نواز دے چون تے ضایع کیا رپورٹ موجب گزرل ڈی تھیندر سینیٹ چیئرمین جی چونڈ میں حکومتی امیدوار صادق سنجرانی کے 48 ووٹ جڈے تے اپوزیشن جو امیدوار یوسف رضا گیلانی 42 ووٹ حاصل کرے سکیو ہو یوسف رضا گیلانی کے 57 ووٹ رد کیا ویا ہو یوسف رضا گیلانی شکست تے پنجاب جو جیل کھاتے وارے وزیر فیاض الحسن چوہان پنجے دے عمل جو اظہار کندے چیو ہے تے نون لیگی ممبرن پنجا ووٹ مریم نواز دے چون تے ضایع کیا فیاض الحسن چوہان جو چون ہو تے لیگی ممبرن جو ووٹ ضایع کرن جو مقصد آل زرداری جے چالاکن جو جواب دینو ہو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com